ያለ ማቋረጥ የሚጮኸው የስልክ ጥሪ አእምሮ ሰላም ነስቶ እንቅልፍ ላያስተኛው እንደተላከበት ክፉ ደመኛ በጠበጠው። ከኮሎምቢያ ከመጣ ወዲህ ለመጀመሪያ ጊዜ ያገኘውን ሰላማዊ እንቅልፍ በማያቋረጥ ጩኸት ነጠቀው። ሚካኤል አይኖቹን ገልጦ አልጋው አጠገብ የነበረውን ጠረጴዛ ተገላመጠ። በህልሙ አልነበረም። አሁንም ያንቃጭላል ስልኩ። ተንጠራርቶ መነጋገሪያውን አነሳ። አቤት አለ በደከመ ድምፅ። ቁርስ ተዘጋጅቷል፣ በአስር ደቂቃ ውስጥ የመዋኛ ስፍራው ድረስ አለው የአሌክሳንድራ ድምፅ። እንዴት የሚያምር የማለዳ አየር በከንቱ ያምለጠ። እንቅልፍን ይዘ ካልጋ ተነስ። ሚካኤል ድምጿን ሲሰማ ፈገግ አለ። ባለፈው ምሽት በዋና ልብስ ከግራው ተለጥፋ ሲስማት የነበረው ስሜት አሁን ታወሰው። የአእምሮ ሚዛናዊ ተቃውሞ አሸንፎት ባመለጠው ዕድል አዘነ። እንሳ ከእንቅልፍ ነቃ ወይስ ስትል ጠየቀችው። ስንት ሰዓት ነው ሲል ሚካኤል መልሶ ጠይቃት። አንድ ሰዓት ከሰላሳ ነው። ቁርስ እዚህ ደርሷል። እንዳይቀዘቀዝብ ብትፈጥን ይሻልሃል አለችው። ጥቂት ደቂቃዎች ብቆይ ነው ብሎ ነገራት። በልና ብላው ስልኩን ዘጋች። የስልክ ጥሪዋ የእንቅልፍ ፍላጎቱን ስላጠፋው ካልጋው ዘሎ ተነሳ። በዓለም ላይ ከተመዘገቡ የገላ መታጠብ ክብረ ወሰን ፍጥነት ታጥቦ ሸሚዝ፣ ቁምጣና ሹራብ ከቁም ሳጥኑ ከተቀመጡበት አውጥቶ ለባበሰና በአምስት ደቂቃ ውስጥ ክፍሉ ለቆ ወጣ። የጠዋቱን ንጹሕ አየር በረዥሙ ወደ ውስጥ ስቦ ወደ መዋኛው ስፍራ አመራ። አሌክሳንድራ ተንቀሳቃሽ ስልክ ካጠገቧ ይዛ ቀድሞ ተቀምጣለች። ወደ ጠረጴዛው ሲጠጋ ሚካኤል እንደምን አደርክ አለችው። የማለዳው አየር ደስ ያሰኛል አለ በፈገግታ እየቀረባት። አዎ ደስ ይላል አለች አሌክሳንድራ። ከላይ ጀምሮ ወደ እርሷ ሲመጣ በአይኖቿ ስትከታተለው ቆይታለች። በሹራብና ቁምጣው ዘንገት እያለ ሲራመድ የተፈጥሮ ውበቱ ልብ ይሰርቃል። ጸጉሩን ወደ ኋላ አበጥሮ አስሮታል። መልካም ረፍት ያገኘ ትመስላለህ። አዎ ባለፈው ምሽት ጥሩ እንቅልፍ ተኝቻለሁ በማለት ወንበር ስቦ ካጠገቧ ተቀመጠ። መቼ ሁሉም ነገር እንዳሰቡት አይሳካም በማለት ቀለደች። ለጥቂት ጊዜያት የሚጨንቅ ጸጥታ በመካከላቸው ሰፍኖ ከቆየ በኋላ ሚካኤል እንዲህ ተናገረ። ሆን ብዬ ላስከፋሽ አይደለምና ትናንትና ምሽት ላደረግኩት ይቅር በይኝ። አሌክስ እጆቿን ከእርሱ ላይ አደረገች። ሚካኤል ይቅርታ የሚያስጠይቅ ምንም ነገር የለም። ይቅርታ መጠየቅ ያለብኝ በፍጹም በፍጹም ሲል ሚካኤል በፍጥነት አቋረጣት። አንቺም ይቅርታ ልጠይቅኝ አይገባም። እኔ ለማለት ሚካኤል ለማለት የፈለግከው ገብቶኛል አለች። አሁንም ጣቶቿ በእጁ ላይ ናቸው። በአሁኑ ጣቱ ጣቶቿን ይዞ በመጠኑ እየጨበጣት በጸጥታ አዎንታውን ገለጸ። በመጠኑም ቢሆን ባለፈው ምሽት ብቸኝነት እንደተሰማ ገምታለሁ አለችው። አሌክስ ያን አምናለሁ፣ ለእኔ ግን ቀኑ ብሩህ አድርገልኛል ስትል ተናገረችው። ከጥቂት የሚቀፍ ጸጥታ በኋላ ቁርስ ምንድን ነው ሲል ሚካኤል ጠየቃት። በሁለት ሲኒዎች ትኩስ ቡና እየቀዳች ወፍራም ይሆንልህ አለችው። ትላንትና እራት ላይ የጠጣውን እያስታወሰች ከዚያም ብራማ ሳህን የተከደነውን ለጋ የእንቁላል ቂጣ ቀረበች። ልዩ ምግብ ነው አለ ሚካኤል። በጣም ጣፋጭ እንደሚሆን አረጋግጥልሃለሁ። ጊልበርት የላቀ ችሎታ ያለው ምግብ አብሳይ ነው። ከአስር ዓመታት በፊት አባቴ ከብሉ ፎክስ ነው ጠርፎ ያመጣው። ሰውየው ምታታዊ የማር ቤት ሰው ነው። ሚካኤል ምግቡን በማጣጣም አድናቆቷ ተገቢ መሆኑ ተገነዘበ። ለመሆኑ የስካይኮ ፕሬዚዳንት የቅዳሜን ዕለት ጠዋት ምን ስታደርግ ታሳልፋለች ሲል ሚካኤል ጠየቀ። የፈለገችውን ነገር። ለወትሮ ግን መልስ የሚሹ ደብዳቤዎችንና ማንበብ የሚገቡኝን ለማየት ለጥቂት ሰዓታት ቢሮ እገባለሁ። ዛሬ ግን አንተ የስካይኮን ማዕከል የማየት ፍላጎት ከሌለ በስተቀር ቢሮ አልገባም ስትመለስችለት፣ ደስ ይለኛል። ቦብ ለዛሬ ያቀደውን አላውቅም። ሆኖም ግን ለአጭር ጊዜ ፈጣን የጉብኝት ጊዜ እንደሚኖረን እገምታለሁ። ቢበዛ አንድ ሰዓት ይወስዳል። እንግዲያው በአጀንዳችን ውስጥ ይካተት አለ ሚካኤል።
ميكائيل كرسون يبورس فيتون بوانا بوتاونا بتلقو منورا بيت مكاكل بميقينيو سفي من نافشة سفرازونا أباتش النابو بيمتونو آلات أليكساندرا بتمساسي اقتاجة فيتوان بالتازور من مالتاياتم كتك الدقيقة وشبوالا كربوان تاطفو بكسينو تايو يمتون دونا بمناوك ستتيقشو دمساچو يسمعنيال سيل ملسلات كزياني هالي رقات بوانتا ملسلات ترو جورو جالو آنستنية كورس زقجتا جلو كزيو بقال بمالت انشوكا شوكا جلت كيلي اسكار ودن نرسو يقربو سيواتو سكاي اجوناو لبلبا ابا ينابو دانا دراچو كورس زيو تالاچو اندي ستر دي يكتشاچو ترب بيزاو برسي درس بالتنال إيه يمبونا قن بدأت أودالو ألسكاي ندي تكمتو أليكساندرا بولا سينوش بونا قدج يزاريو كرامتشي كوانا اللاچو ميكايلا وانا وسري بيتي قبنيسان دي يقابس كتنبر بو بسابر انت ما تهلا ستر دي يكتشو بمتا دسبالي نگر قن لزاري عندي مسارة تقامي نكرالي بلي لاغزيبيوني مرتال على تيلياس يني نقزام تفلق بقودينول دي ميكايل تايكو قويني تولمتو ممولو لبوبة مفلق إلياس چنك اللي هاتو نقنقا عيد اللم أني ووتو اللو أن أنت بكراج واسر قطلو ونوم من على بعد بفتنة ودني من ملس لياس فلق مياس قدروني تالي فتر سلمي چل بز ياساوقا اللو بجو سايو ميكايل تقنبلوت كقبطو ليك التمو كبابي انغاري قنان يالي زاري سيل تايكو أو بغلو مچو مركب من الباتم ودا مونتي كارلو بباري يتبوازي قنيال ارسولنا اندان تالا لقصووش لمزناناتنا لمقوم مربايا متولة كيسا من تات الزياي دالو بمستنا قرب بالليو ينقدا مكابيا لمقبيا بجاهولة تشي دولاري كفلالو كفتنيا تكورتي ميسا توابيان بميكمة بطاري بيزا بميكايدو قد بيلشي كمارو ددرنو من اين اتشواتانو كمارو ستل أليكساندرا تيكيج باركي بالال بزي جواتا ببزومة وشي دولار مكسرنا ما ترفي تلمدلو لا تكي سامنتاتني هالكو سيل اسكي تيكو او موناكو دوا كوابي بسنبت ما يقويم لاكساسو باجي نورار بلا تقمتال سيل اسكي تيكا ليوني شلال قناي مسلينيم موناكوس لشياج مماقربي مچولن دي ستل أليكساندرا تيكيج لياقربي چلال كلم دقنا يمسلينيم زو تربزي كو يتاومونو تقراتو لرخت مزنان يانجي سراي سرام اندي سلقن بات تقالي من المائر رقم مالتا دلم بابو كولي دقنا يمسلينيم اونم بيو كفتين ياقن زولا قربة جاراج اندي مشا تقمتالو بابيان لپوليتيكو يم لليلا لمارق ديلو ማንኛው ነገር ለማንኛው ገበያተኛ በመሸጥ ተቀም ያለ ገንዘብ ለማግኘት የቆመ ነጋዴ ነው መቼ ሞንቲካርሎ ይገባል ተውለ ይገመታል ሲል ሚካኤል ጠየቀው ያለ ጊዜው አናውቅም ጨዋታው የሚጀምረው ሐሙስ ለስሉለ በቅርቡ መድረስ ይኖርበታል ቀድመ ነው በገኘ ስለሚኖርብን ነው ማይክ በተጠቀቅ እንድትቆይ የፈለኩት ለዛ ነው የምድርሻ ቀኑን እንደተረዳን ፈጥነን መንቀሳቀስ ይኖርብናል ይገባኛል በተቻለ መጠን ቀርበኖ በሄደበት ሁሉ አድራሻውን የሚጠቁ መንዘል ይመቀየስ ይኖርብናል ከዚያም የሚሆነውን ተብቃለን ማለትም ለክሰሱን ለገቢያ እስከሚያቀርብበት ለስ ዱካውን እንከታተላለን በምን አይነት ዘዴ እንድንቀርብ ወስበዋል ሲል ሚካኤል ጠየቀው ኤልያስ በፈገግታ ፓርክ የሚጫወት ችሎታ ምን ያህል ነው ሲል ጠየቀው በምታቀርብልኝ ገዛ ይወሰናል በማለት ሚካኤል መለሰለት አንድ ብላት መፍጠርን ይችላል ይሆናል አቅጣጫም ተቆም የመሳሪያ ማጥመር ከላል አይሆንም ጥቂ ዘዶችን በማዘጋጀት ላይ ነኝ እንዳልከው በርሱ ላይ ማወጥ ወደ ቀላል አይሆንም ከውሎ ባሪ ጋር አገናዝ በማቀናጀት ይኖርብናል ለንደራዳቹ የምንችልበት መንገድ ካለ ስትል አሌክሳንድራ ጠየቀች የሚኖር አይመስለኝም ሁሉንም እኛው እንወጣለን ሌላኛው እስትራሳ የተባለው አማራጭስ ሲል እስከ ይጠየቀ በስዊዘርላንድ
بارني تبالا كوابين يالو انك سكاسي بمولو بجاچن نو انك دياو يهجزي قداي بچاني بتتواب بكوت لكنا جزي ناقاطابين بمتقم در الدروس كمي جمر باين قرانيانك تن انك سكاسي وچن مكتا تلس فلقنال علي الياس اقاطاني اوچي جزي نو چلوتان بمحقنا جيت مسكبر اندهونا بسمي امنال بان دوكت اقاطامو يكنا اچوال يان الدير وين ما اقاطامي لمتكم نكتو مزقاج تندال لباچو ميامنال واليكساندرا يماشكر كرفتنت ودواناو يسكايكو مواكل باچر قزيد الرسو ياشبر ركرنا يتنطال لقبي يندن دو سفران يالماچن تالا كوربوريشن منوريا اندهوني تقو مال بيرقطو بتليم وانو مسرعي بتاقرابيا فتشالة أليكساندرا وكوان يسراتين يمتوكيا ما سايثن بربات ميكايلم عند ميدلينو يقوبين ينقدا مهونون يميقلز ييلا فورقات فورمو سدا بالي لا يرن النفت شابالات كتمر مروالا قرقدو اتشولاي يتلان لك بيتمزكر يسنة باب سراو اتشالو كفل الفو قبو ميكايل بارناقو تقرمه وستسي قبو ما بن بمياس شقر عبابو اتشنا زافوج يا قيتا ان قدام الكبيع درسونا اندقنا في رماشونا نورو ان قدام الكبيعو سفيا الداراش سمن تفو كفتاو دالو ان دبيت مكدا سميها برهنسا ودلا ياسو الطال لمونو وطرو من دزي تبكي على تبكي الدرقان ويس كميدلين وادقاو دي تجمرانو سيل ميكيل تيكات بولو سفرو اتشاچن يتتمكري تبكا سرام مدرك يكوربريشنو مرنو أباتي كنا بالأكاديمي وكفتيني هابتي لك أبدي بكاو تروين الناجورو سلان لونو كان دبتي لك باين الناجورو لك يالي وكثم مقابيت اندمي چالك جبوني أمنال عليك أليكساندرا كاباتش لك درجة قنبات أجربا بزو بزو أصدرناك إتارك وشن دمي نورو قمتالو من دارلو تلارقا كتن لچلان لون بقل ما استوشا تاريكوني مزقبال لدي يال ترقا كتو بزو يقل تاريكوش تصفو لتال أباتيك تككلن يو ياشار سكي قل تاريك بيوتيك يالن دمي صاف صنون لتالو صوفون راسو مرمرو يزد قالي ميلة من تنبري ليتي ألف اللوغتنو على ميكايل لسراو لتمرت أدراسي ميكاربو بنزو بزو يقل ما استوشان لت قنا باسرو تشودمي يالا جمرو يمزقبا تشوي بيتا مصاف مردري مولتوتال على تشو براسو يتايل لنبتنا لم تاريخ بمولي أكاتة تمولا لبت رجم يرب تقزي ساقين راسين كسوو تشاقلي يبانا باچو دسيرينيال كما كاكلا تشان ببشا تشوالون دي سيل تيقاد او باس راسو ستامتر مي سان باقين توي مفات ارين سكمرة كم درس كتوينيال كزابوانا كن اندزا سلات رقين تزازتو فرس قستو شلمين علتشو لاني كن غرا غري مسلينيال سيل كالدا አንዳንድ መምሰል ይቻላል ከንግዳ መቀበያው ጀርባ ግርግዳ ላይ ሁለት ትላልቅ ፎቶዎች ነበሩ አንደኛው የወጣቱ ኒልሰን ስካይንዶን አወቀ አሽር ስካይ አንድ ወንድ ልጅ ብቻ ነበረው ከጥቂት ዓመታት በፊት በአውሮፕላን አደጋ ሲሞት በዓለም ዙሪያ ዜናው የመወያያ ርዕስ ነበር ሁለተኛው ፎቶግራፍ ጠን ያለ አሽር ስካይን የሚመስል ግን ያልሆነ ሰው ነው ሚካኤል አሌክሳንድራን ወደ ፎክ መከተሉ በፊት ባትኩሮት አስተዋላቸው አሳንሱር ውስጥ እንደገቡ ስራ ስኪያጅ ቢሮ የሚል ጽሑፍ ያለበትን ቁልፍ ተጫነችው ያ ፎቶ የወንድምሽ ኔልሰን ነው አይደል ሲል ሚካኤል ጠየቃት አዎ ስትል መለሰችለት ሌላኛው ፎቶ ሲማን ነው የአባቴ ወንድም ኒኮላስ ነው በአምስት ዓመት የአባቴ ታላቅ ነው ብቸኛ የመጀመሪያ የአባቴ ሸሪክ ነው በስረስተኛ 55 ዓመተ ምህረት ሞተ ኒልሰን በአውሮፕላን አደጋ ነው አይደል የሞተው አዎ በ1980 ዓመተ ምህረት በኮርፖሬሽን ጀት እየተጓዘ ሳለ ሰሜን አትላንቲክ ውስጥ ተከሰከሰ አደጋው ትዝ ይለኛል መቼ ሰባትሽ ክፉኝ ያዝናል ከኒልሰን በኋላ አባቴ ያሳለፈውን ስቃይ የሚገልጽ ቃላቶች የሉም ኒልሰን ለአባቴ ልዩ ነበር ከሞተ በኋላ አባቴ በሕይወት አልነበረም ማለት ይቻላል አሳንሱር ሲቆም በሩን ከፍተው ሌላ የሚያምር እንግዳ መቀበያ ገጠማቸው አሌክሳንድራ
لتكيد دكيكا بزت تتاين كده مكبيون زوريون قانيج زي متاونا كرش بولو عندك أن ينيرسني ونزندنا بري تلفاب باتشو أهون يرسوا مغنو بس تتندوني زتاتي مسل كرمسوا ميكايل سميتون بيردام ستولو قية بلجنة تاچن ياني هلبان نكبرر نيلسن انا فكروا اليوم اني يا باتين ارسو دمو يناتين باري نبرو لناتو اللي يتيا لفكر سلا نبرو اباتي تلو نبر اني دمو كاباتي غارسوان بچا نبر دستامي سلمي نيلسن كم بچا نيا نبر بولا جو چاچن بكا كلبا نبر وشاكرا كنين ينت مكنيات نيلسن اباتي نفرو نبر اباتي ناناتي سيكنا ينو ولي ميجن قد منفس ينوران نيلسن بزيا لجنتن كوان يانني ليه مسلينيال كزيا ما بايه ودك اللا داري تمرتبي تاروكونا كن اند زيا درقو كناتا چلير كن بما فنلو بندون هوا كوين جن ايه برسونا نيلسن مكاكل انديوم برسونا بناتا چل مكاكل يبلت امرانا كناس كتلا اناتا چل ستموت نيلسن اباتا چلن يانا كاتت يراسوالو مستقلل إيه شاكرة قنينة تسكسر أمتات قتلا بنزي أمتات بولو أباي نيلسان نتاقاو نديوم بفكري سموزان سيمين كوية أباتي بولتن يانتنا برلان يانلو سميت سيتوش لجوش آندان دوني توش لأباتا چو لجو أدرقات شوان كن سموات شو كمك أبر بلاي هونو زلالة موينتن يمياكن يتوان لجات شو بمونو نيلسان سيموت ياباتي مكما شاكرو أورو تكبرا بوقتون درس آنچی اند آبادان نبرم کنی زندی آلکسام. وترم اند میافکری نیو کالو. نیلسن کنی بلت بدتای. بان دوخت اند زایر سمیتی نبری ونال. آنگل آنچلی یون نکفتنی آفکرن دالو کاستی تو تغذیب بلو. علت میکایل. کریشی ما متات بو علانو لسی بکاو. یون انجیبت آبی آفکرشال. یو تونش. ودی فی دن ترارتان. بس سو کم فروسامچو. زیامت تواصل زین تاریک لترک لای دلم، بکبرن کت نتلاس کو بینیم، بدو تو چو است که کندم بمبوت تیزاو، بس فیکوری در مر رچو. یس راس کی اج کت آنای من لهی ننو، ستل جم رچ نا، آت رات ارب مرگ سلس که کون کس کاسی نا آسرار یس رد رچو، آت تکاری مسرایی تو راس کو بینیچو، بزیگ زی خلو، گلچون من نکه کاتالا قارتو، الکساندرا. ایسه باستوا لیگو سمت لمن دمی چرب باهی گفتم بچه کات جوم هن نه گلاو من کات وستوان برسته منوال میکیل دکمه آلیکس خود تاینات گذشته لات مونو اسدن کوتال آنده بازرند تو گودش لگاری جاگرد یه لبوان یک لذت چیل تالک سالج ودیاونو دکمه یه تالکو کورپوریشن تنکار راسرامرین نه وبسی تونالج لبی متمرکن نا، آبروهاتم هنیم میاسد سطحیتون آگینیت. لاند ساعت اسی کارو گویی تا چون آتنا کاو یرسو اسراس که اجبرو تملسو، یک فل نا، یا با تو بیرو یتان لکو دریجت عینوش نچو. بچی من تسمع. میکایل فکر. بتام مردن کیلو. آزاین یوسو، امکان باونو بهلو میزیانه تنگرای کارسون بتو. اسونا لوقم. آندان سوگوشکن یه لاک آنگاری کرده سپاس چوای یا نال کرک کرشم ولشن میراسا چنان میگوته نال مالن اصفالگی مسالی یادلندی اوه نال مالن به والد مل سالد آلیکس یه ویروام برکول فچو لونو زننیا تاکوچ نکبرتیوچ من این اثیل منم یال موت سلامت نکبره مسالیم تا چه ماری ابت نکبر کن فلگو بستگر یه لگر مال مال باچو آرلندی نتام مالی نتیم میکارم و مسرای تایی نگرو چنل نالی مالن. به مالد یه شمیزوم کلف مکفاف جمریج. لمسالی نی؟ تزی مسرای بیت ما کروست که کوینچون دگارسونی تایی نیان. ارسومانی بچه چنانسندو لافکرونا باسی بابری ولکم فتاد دفالو. آند باند کلفوچو مکفاف کتالج. برکت ایچالم بسرا بوته این دزیم مکمد مالاتینو سعوش منی لالو. بمالت شمیزوان اونو لولو کفتت دگاچو ماتا بوانا لبس اند زامیان مرین برونگر اونتنو کگلاو ستتگو میکایل
በሚያማምሩ ጡቶቿ ላይ አይኖቹ ፈጥተው ቀሩ። ከቁጥጥር ውጪ በውስጡ ከፍተኛ የወሲብ ፍላጎት አደረበት። ድካምና ህመሙ ከላዩ ላይ ጠፋ። ፊት ለፊት እንደቆመ የሹራብ ቁልፎቹን ፈታታችለት። ቀጥሎም እጆቿ በፈረጠመ ሆዱ ዝቅ ብለው እየታከኩት ቀበቶውን ፈቱት። ወደ ራሱ አስጠግታ የሱሪውን ዚብ ዝግ አደረገችው። ቢሆኑ ሰዎች ምን ያገባቸዋል? በማለት ከንፈሩን እየታከከች በሹክሹክታ ተናገረች። ጢጥ ጢጥ የሚል የድምፅ ማስተላለፊያው ሲጮህ ሁለቱንም አስደነገጣቸው። ማይክ፣ መልእክት ደርሶናል። ወደ መኖሪያው ግቢ ተመልሰ እንድትመጣ በአስቸኳይ። ሚካኤል በእንግዶቹ የመዋኛ ስፍራ አጠገብ ብቅ እንዳለ ኤልያስ ከክፍል ወጣና በእጁ ጠራው። በጥሩ ሰዓት ተመልሰ መጣ። የማዕከሉ ጉብኝት እንዴት ነበር? አለው። ባልጠበቅኩ ክስፈት ጥሪ ደረሰኝ። አንድ ሰዓት ያህል ተጨማሪ ያስፈልገኝ ነበር ሲል ሚካኤል መለስለት። ምን ተፈጠረ? ባባያን እንደርሰንበታል ሲል ኤልያስ በመጀመር ሚካኤልን ወደ ክፍሉ አስገብቶት በሩን ከኋላ ዘጋው። ሞናኮ ነው ያለው? ገና ከሁለት ቀን በኋላ በመርከቡ ይደርሳል። ስለዚህ ቀድመው እንድትደርስ በነገ ዕለት ማልደ በአውሮፕላን ትሳፈራለህ። በማለዳ ከመንቀሳቀስ በፊት ይህን ሁሉ አንብበ መረዳት ይኖርብሃል ብሎ ወፈር ያለ የማህደር ማቀፊያ ሰጠው። ሚካኤል አቃሹን እንዳየ ለምን በአስቸኳይ እንደተጠራ ተረዳ። ለማንበብ ብቻ ሙሉ ሌሊት ያስፈልገዋል። ለጊዜው ላመለጠው ነገር ምትክ ለመሆን አይመጥንም። አንዳንድ መስዋዕትነት ከሌሎች ይበልጥ ይከብዳል። ኤልያስ ከደረት ኪሱ ኢንቨሎፕ አወጣ። የጉዞ ትኬቶች ይኙና በቀጥታ ወደ ናይስኩት አውሮፕላን ማረፊያ ያደርሳል። የሞናኮን ወደብ በግልጽ ለማየት የሚያስችል ቪላ ውስጥ እንድታርፍ አመቻቻለሁ። ከቪላ ሆነ መርከቡን በአይነ ቁራኛ መከታተል አለብህ። ወደ ፈረንሳይ የሚገቡ ወይም የሚወጡ ወንጀለኞችን የሚከታተሉት የፈረንሳይ ክልል ጠበቃ ጓዶችስ? ምንም እንኳን ሚካኤል የዲተርና የሩሲያው የሄልሲንኪውን ግድያ በይፋ ባይረጋገጥበትም ወሬው ተሰራጭቷል። እናም ሚካኤል ኪዊን በሕግ የታገዱ ከሚባሉት ተመድበዋል። ያንን ሁኔታ ነቅቶ መጠበቅ ብቻ ነው አማራጩ። ሞናኮ የተገኘው በዓመታዊ የእረፍት በዓላት እንደሆነ ማስመሰል መቻል አለብህ። በአይነ ቁራኛ የሚከታተሉ ኃይሎች ስለሚመደቡ እንዳያተኩሩብህ የተለየ እንቅስቃሴ አታድርግ። በተረፈ ባለፉት 9 ወራት ከኔ የተሰወረ ሕገወጥ ድርጊት እስካልፈጸምክ ድረስ በእነርሱ አመለካከት ሰላማዊ ሰው ነህ። በዚህ ላይ ከ9 ወራት 7ቱን ፈረንሳይ ነበር ካደል እንዴ? ሲል ኤልያስ በጥያቄ መልክ ተናገረው። በእርግጥ 9ኙንም ወራት የት እንደነበረ በትክክል ያውቃል። ሚካኤል በአዎንታ አዎ፣ ለ7 ወራት ህጋዊ ሥራ ሠራ ነበር። ኤልያስ ፈገግ አለ። ለዚህን ያላሳስበን በባቢያን በኩል ማንነትን የማወቅ ዕድሉ የጠበበ ነው። በርቀት ሆነ ትኩረቱን ባትስብ ይመረጣል። በጣም ቀርበኸው የምትወድር ለመምሰል ከቻልክ እንደምትከታተለው ፈጽሞ አይጠራጠርም። ቁማሩ ቦታ በመገኘት ማለት ነው? በትክክል። ሆኖም ካሸነፈ አታድንቀው፣ ክፉኛ ልትረታው ይገባል። ብዙ ገንዘብ ከበላኸው በፍጥነት አንተን የመቅረብ ስሜት ያድርበታል። እኔ እኮ ቁማርተኛ አይደለሁም። አሎ ሚካኤል፣ አይታወቅህም እንጂ የተዋጣልህ ቁማርተኛ ነህ። እመነኝ፣ ይሳካልሃል። ወጪ የሚሸፈነው በኢንተልትሬስ ስለሆነ በከፍተኛ ገንዘብ ትወራረድ። ኢንተልትሬስ በሞናኮ ውስጥ ጠንካራ መሠረት አለው። እናም ካስፈለገ የቁማር ጨዋታውን በመጠኑ ለመቆጣጠር የሚያስችል ብቃት አለን። በከፍተኛ ገንዘብ ተወራር ስትል እስከ ምን ያህል? ሲል ሚካኤል ጠየቀ። በቁማሩ ጨዋታ ውስጥ ሊያቆይ በሚችል መጠን። የቁማሩ አዝማሚያ ወዲያውኑ ይገባል። ከተነሳንበት ነገር አንጻር ሲታይ ለቁማሩ የሚወጣው ወጪ እጅግ አነስተኛ ነው። በመጨረሻ የቀሩ ጥያቄዎች ካለ? ሲል ኤልያስ መለሰለት። ስለ ባባያን ሳይሆን አንድ ሌላ ጥያቄ አለኝ አለ ሚካኤል። ምንድን ነው? ስለ ኔልሰን ስካይ ምን ልትነግረኝ ትችላለህ? መሠረታዊ ነገሮች በሙሉ ተሟልተው የሰጠው ማህደር ውስጥ አሉልህ፣ በማለት ኤልያስ በመገረም ሚካኤልን እያየው መለሰለት። ስለ አውሮፕላኑ አደጋ፣ ስለ ሕይወት ታሪኩ የተረጋገጡ መረጃዎች በሙሉ ይኖራሉ።
أنا إني أنا أدلم أملكو على ميكيل بتك كل ما لدي فلكو من دنو أنا إن أليكس بس كيكو ما كل سالن أليكس لبي تسبو تاريك عندنا جورشين بتلايم سلس كين على جونيل سنة جو ثانية ليش يقرر ما ينقر منور شما قل لي على جوما كلمي ميقر مقني ميلة نبراتشو أليكس نانيل سنة من دزيو عنداش ميستر سبزي ممزس فلاقو تهدربي بوبي لاس بون تاناسو نقنقا يا اللي نقري جلالو هون سلياسنو قد ديگن منم باي فايدو سلش ما قل ليونا كامبانيو يتشالو قتياس جبتين يال سلال جتواز سيل إلياس هكلبت بوبي لاس باشرس كي قل لهم هادر وستي سفروتن بمونو بمي دبان بوال انديوم سلسو يو يبل لطوقتين ونوزند كفتن يتوقر تادر قوال بزيانة تسرا يدن بنيان مانن نت عابد ترو باوقو اجيقو ساينو كتاري كوي تغن الزوكو نگر تغقرين يانو عشر اسكاي دروم وناغون ايهو اللو يالو دستن يامارل بسلاسو اچواقا ماشد ميو كورشين باي توالة چرو سيو سيتا غبا فوتوان اندا يوت ودر ماي گين اللات قوانجو سيتنات لما جمبر اغزي باين وچون دا ياتمارا قلات باسرا رات تامت دمي كرسي متانس وطات نبرج كتاقا بو كاسرا مستامتات بوالا يما جمبر اغزي جاتشون الیکساندرانو لدو بزيانو بتاشر اسكاي يار باسم من تامت دمي نبرو يمي گرمو بس كايا مستطول الديزر آرقوست سيت ليج بمجمّر ياسد تولد أليكساندرا بچينيوانات بنگر اچلاي يبي تسوي زرارق روسيا وينو سماچو اني اسكاي زوف نبر بي تسوي روسيا وست بنگ دموايا كفتن يابتيا كبتو سمتر نبر يدر قده هنو يسكاي وندايات بادغن ياسرات سمارتو غنزواتشون بمونو كسرونا كاگري توب بفتنت لموضات تقددو عشر اسكاي كامنم تنستو غنابو تاتنت لمكبر بقا اهين انكزيو فيت كسطة مزقب اندم التوقع غمتالو ميكيل باون تامل لسلد عشر اسكاي انو اللوزن هنناحو تيميا ورسو وندلج لباغيت بوقو تادربت أليكساندرا كتولدج كولد تامت بوالا مينو تتساقالت أليكساندرا نندم يا فكرة ترقطن ياني غنون دادر لچو واندو لجون بميو دوغوا دنياو نيلسان فور كليرس مسيبو يسكاي تدار لجو چوكا تولدو بوالا كفتن يالو تاساية كرسو نابالي بيتو مكا كليا لو گرنگو نتم يشا كرمتا بابزا نيو كبيتو رقو سلمين كساقس فالصمو لي تهدسال چالو ياتون امي هالي كنتو تنورو تمرانجي ناديا ولا منوارو سيوينو انام بلجو چوالا يم تادرگو يم اقوار تسنو اسكينا سگو بوند لجو كناتو غاربت عم مقرار ريبل تسسته باسرازتين يام ساوه چو مجرشا قدما لجو چون وده قل تمرتمي تاركو بملاك تسنو علمك انس وكره ይሄ ሁኔታ የናዲያን ቅስም ሰበረ ልጆቿ ሆን ተውሎ ከርሷ እንዲርቁ እንደተደረጉ ነቀች ከዚያ በኋላ በቋፊ ነበረው ተዳረ ሳይውል ሳይደር ፈረሰ ልጆቹን የማሳደግ መብት ለስካይ ጸደቀለት ወንዱ ልጅ ገና ልጅ በመሆኑ የእናቱን እንክብካቤ ይፈልጋልና በአባቱ ይበልጥ ጨከነ አሌክሳንድራ ግን አባቷን በጣም ስለምትወድ كرسو غار موانن مرتج منم منقوان عشر اسكاي بيا فقراتر تقراتو لواند لجونيل سنيا دلال بقت ديو اچول التامتات ناديا يقل بقلوان سيف مززج اوان ميم التمار قوانجو بمونو مقبط عبزج بزيم وراجن ناطل اصات تلاي كولو تمغار كبتج ايهوني تا اسكاينا بقنو بفت مدرك يا تاچون ووندو چالگا گنجيچو بكرنا اي چکاني نبر اسكاي گن لجو چوان فسمو بايرو اندات تاي بفرد بيت بماسو سن اصافون تبقلات لجو چوان من نتقوانا باد دبابا مواردو باسا درب باسست اراسوان تالج باس رازتين سلساسو ستام تمرتي مسگانا کن بزيتن السا چنکلاتون بشگود بممتات
راسوها تفاج چنقلاتهم بشوط بمنتات سيل ميكايل استغابا بغمبارو بستقين بمالت بوتون بطاطو ينكتو إلياس سايو ميكايل تكيتر مجاتن قرادرنا فيتون ودي إلياس ملسه كونجو سيتوش بند زيانة راساتشون يطفو بكينين آليان بليلان اگر راساتشون يطفو لنجي چنقلاتهم بشوط يوتاتنو يجيغنا درقو عالج يمرو مراس روز يماس مسلو ميل ترتاري نبر إلياس بارو تاراسو نكنك يمرو مراوز قونام ببيوالو براس ما تفاتون جل كم فرج ليلا من ما إلت مكنيات إلم دبدابي صفات تالج منم دبدابي التبينيم سيل إلياس ملي سلت كازيهو اللو بلا يمياسا زنو بنقا توري سواني غينيوت لجو چوانا يقل لاستماريا چومونا چونبر بري يسوس على ميكايل راسون ينكنك نيلسان ياسراولت أليكساندرا دقمو ياسرارا تامتر مين براتشو أستماريو عالس كيوالي ميتلي يكبر النافكر سلنا برات لجو چون بدبك يالاب باتا چووكنا بسامن تومج الرشاقنات ودناتا چو تامتا چوالج بتالي بوان دلوش لاي يميا سادرون تسنو لنقرا ياسفلكم بو لجو چوان كاسانا بتش بوالانجي كمد رسا چواز كدما راسوان تاتفالش بييني على سبب او يهل تاينيم اندزيو تبلاشتان دياغين واتم واتشام سيل ميكيل تكرا كره بدر رسباتي آزن سميتنا لاس كيبال لا تلا چامتاني وسنال بابا كوليگن بتككل اندزام متادرج مسلينيال اجيق بطامي متساسا لتلجوانا ساتتواتال ወላጅናቱ እንደዛ በሚዘገነ ሁኔታ ሞታ ማየት ክፉኛ ይጎዳዋል። ለዚህ ሁሉ ሀዘንና ስቃይ የዳረጋት ደግሞ አባቱ እንደሆነ በጨቅላ አምሮ ይገምታል። ከዚያ አባትና ልጅ መካከለ ፈጽሞ ምንም ግንኙነት አልነበረም። ኤልያስ ግርጻው ቀጠለ። እስካይ ልጁ በእናቱ መሞት ባደረበት ሀዘን ባህሪው እንደተለወጠ ገመተ። ونو غن لجو يبل تكاباتو يراك متا اسكاي من ماين الترز بيادرك لجو لازنا نوال چالم بمجر رشا كغيزي بزاد كازن يغا غمال بميلتو لجو اچو كاداري تمت بيروس کرو اسكاي دقمو يمتايون اسكاي كوي در رسبتن تالاق سم لما غنبات بالم زوريا لسرين قسا قسال نيرسان اسچگاري لجوانه منم مقام بتمرتو جغوت عمقو وزيوانم تمرت بيتو سلاوان لبرو كسووش غار وداج النتم ونم قرارب كبدو بتلي باب باطو النابري روچو والا سلطانات لي عمس انيا نبر بكتيو اچو عمتات باب باطو النالج مكاكري نبرو قرنگو ند بنت الرقي شاكر امتا أليكساندرا دمو لتكاربو بتفلقم ادلو نفقات يا مسنگانتو بيبل تكولي سيغبا ولتو تايا كربا شرمين وشغارم قتم بناتو ستين برو يهبر تساباوي نتفل سفنا برسو موست نفس زرا لا عباطو نا عباطو لمي وداشو نگرش بمولو تلاچا دربت بتدقا قامي چگروس بيزفكم اندامنم تمرتم بطرو تيرا تناكك با عباطو تسنو بحار بار دق تمرت بي تمرتم قتل أزيام نيرسن بدقامي كلو طفلاقي وطاطوش غاربا مكتب داليا كتوالش يهرب لجاقر دقار فكر يازو يفولة دي كام ملكا كتوا ليت بلم لنيرسن ترون برج هيوتن بما تاتام لتمرتو تقرتن ميسات غوبس تماري نتو تادسة كزي ليلا سلس كيكون ناباتو يموغو كتا دربت بكرمي عيس كاينم نتو عبيتاوي فلسفنناو لما الدافت لرجم كزيات عباطو سيمو قطع يولال عباطو قنال تك اول مو بيبا علاتو كبيتا سابوغار لما سالش متا جمبر عالفو عالفو مسلا تمرتبيت سلو دافيت يوت سلا داليان بفقك تياو قالو كازيان باسراز دي سواسو ستامت مرتكم تور ييون كيبر دور نتنسا قبصن اسرائيل بهداري توكسو ماقو مسلا من لالي بدرسو
بسوريانا بسرائيل مكاكلة تورنتو قتلة بزيوامت بقنا لرفت تمرتبيسي زقا داليا كسرائيل قارية تكايدة بنبرو قدوس تورنت لمواقات ودى مكاكلين يوم سراك تملسج بزيوامت يكاتيت لي بسرائيل كوماندو طور تقدلج داليا ترو بادنجان يفكر توارين بتونب ترو شمبرتن ياقنا لبرجم تاديا بزيوكت ينيل سنس كايل بكفونيا بحازم فلازات هوقا عباتي يو سراون ودبو النببتو لجو اللي استسازنو بممتات عبرو تالكس يعني نبر لابزو زمانات يدبكوت فكر فانكو لوتاو نيلسان عباتو من انيان دميا فكرو بكل استغن الزبه عشر سكاي لو شفتو لجو سلت ملسلت باديس منفس هيوتون بدستام امراج جمبره ايوال يادر نيلسان كازانو تسنانتو ملا تكروتون يتمرت تناتو ليل مادرق بكا يابي تايو فلسفنان ودبون بمتو كانو طفلاق يامس ايوش راسونا قللة بكفتن يوتي تمرقو كبي تسو سراوست سمارا موستو تقورو يقويو كاباتيو الرسو بحاري كان كسكاسيو بيفامتاي جمرة يسامينو بحارس كمينا ووات درس يسكاي منغس كفتن ياتك عميسو تجمرة لت يكور بريشنو جات فيلاندي لسنكي لمرس ككاريا كيف دسي تنسا كزيا والا كرارا رجي بمتفات سامين بحار قوتو طفا كمي فلقو بلاي بس كيكورو بلانو چنا مركبو چيتا قزاس سات درك اسكاي راسو بردات عبراري بوتا بمكمت بفلقو تساتف بتالي لمجرشا قزي جتو براداري تايين بتا كبابي بحارو لاي فلقو اتكور بمجرشا اسكاي بي لفهم تحلاق السيتون بمنتك وتسفق ورطة يا عالم انك تنكسكاسي تقوطات ترو تنكار راسو بازن تسبر من ابنقر سمي سلال ستو يغن ابهون كلو شلالة يورنجي يزروان كبرتي تنكر صناتي زاد دقشو الكساندرا بعد سايل درجتو لما تناكر مكانتوان عطبقاتن السج يمجمري ديكريوان كوبرلي كزيان ببيزنس استدادر ولتنيا ديگري سينورات يتكرو چلوتوان باباتا پروفيسر النت كيوت كسميج لان دامتي عال كاباتا بميمتاتن بلهم مرار كوربريشون كفتنيا درجال مارس بمبكاتوا بچلوتوات رتاري اندر باچون اصافريج بودا جنبتناتم زند تالنا كبرم تقولات سفيج ببيت السووني بدرسوا دقيتم قطا قطوز كايكوان سرارا لسروا بسطة جو تقرتم تدارو فنارسة عشرس كاي بلجو مموت كاد ربتا سن فسو مسراناتا چالم بازم مسقايتو لجو ملسون دم عامتا لسي ردام درجتون ياندي يالجو متاسا بيهون زند كفتن يادرجال مارسك ابتون عطبكو ودسراو تملسة بعلم لايتو داداري للو هيال النتو يهو تطاون اندم ميلوطو تبنزب بتجم ماريم فزو مما يبقرت انكارا للاس كيندا لتردا لرجم عمتات بسلتي تنفق فكرونم لالكساندرا مستطي نوربتال لكاس كموتو بوانا سمن ميستر للاس كيال ميكايل يمي سامون بمولو لرجم بزي قوم بلو عبرالا اسكاي بچه للم الیکساندرا مسوات نکفل علج باندان بریتا اونم بنات فلینج نام کنه گنوی جربین بره متوان اون تر دالت میدن که تاریک نو للجو متاسبه گنبون لیفرسون بتاسیرو بغدی لشو چج لکسسو که گبانا تکم لیکوالا عاشر اسكاي نا هیوتون مولو فقطی گنبون این دوال
አሽርስካይ ለጆ አሌክሳንድራ ከራት በፊት የሚቀርብ የመጠጥ ግብዣ ስታሰናዳ ደረሰባት። አባቷ ወደ እርሷ ሲቀርብ ከመጠጥ ማዘጋጀው ስፍራ ዞር አለች። ታዲያስ አባዬ፣ አንድ ብርጭቆ ልስጥ ስትል በፈገግታ ጠየቀችው። አዎ አንድ ልጠጣ በማለት ኮስተር ብሎ መለሰላት። ዛሬ ደግሞ ምን ይሆንልህ? ሶስት ጠብታ የሩሲያ ውድካ አላት። እውነትህን ነው? ዛሬ ምሽት እኮ ንቃት የሚጠይቅ ሥራ ይጠብቅሃል በአዎንታ መለሰላት። አሌክሳንድራ ትከሻዋን በመደቅነቅ ማቀዝቀዣውን ከፍታ እያወጣች በረዶ ልጨምርበት ስትል ጠየቀችው። ደረቁን ይሆን አላት። እኔም ቦምብ ለክሰሱ መጥፋት ያንተን ያልተጨነቅ ያለው ይህ ግን ጭንቀቱን አያስወግድልህም በማለት ጠርሙሱን እያመለከተች ነገረችው። አሁን ዝም ብለሽ ክጅልኝ፣ ለራስ ምታት ሁኔን ይጭነቀኝ። አንተን ነው የሚያምህ በማለት ጠርሙሱን ከፍታ ቀዳችለትና ሰጠችው። ኤልያስና ሚካኤል ከጥቂት ጊዜ በኋላ ለራት ይመጣሉ። ከዚያ በፊት ከእርሷ ጋር ለመነጋገር ጊዜው ያመቻል ሲል ስካይ በውስጡ አሰበ። ዛሬ ምሽት ደስ ብሎሻል፣ ከረዥም ጊዜ ወዲህ ያላየውብሽ ብሩ መንፈስ ዐይኖችሽ ውስጥ ይታያሉ። አሌክስ መልስ ሳሰጠው ለራሷ የቀዳችውን መጠጥ እየተጎነጨች በብርጭቆ መስታወት አባቷን አስተዋለች። በእርግጥ ይህ ሁኔታ ለመጀመሪያ ጊዜ አስተዋልኩት ከሜድሊን ስትመለሽ ነበር። ያን ያህል በግልጽ ያስታውቃል አለች በመጨረሻ። ስካይ በአዎንታ ራሱን ከፍ ዝቅ አደረገ። ያን ያህል የረቀቀ አልመሰለኝም አለችው። ለእኔ አይደለም ለሚካኤል ኪዩንም እንደማይሆንበት እርግጠኛ ነኝ እስካይ መለሰላት። አንተን ግን ያሳሰበ ይመስለኛል በማለት ልታሳምነው ሞከረች። የእኔ ወለላ ስለ ሰውየው ምንም አታውቂም። ስለ ምኑ ነው ማወቅ ያለብኝ? ሜድሊን የሄድኩት ለፍቅር ጨዋታ እንዳልሆነ ታውቃለህ። እዚያም የተፈጠረ ነገር የለም የውስጥ ስሜቴን የማረከውን ሰው ከማየቴ በስተቀር። ያም ቢሆን ሳን አንቶኒዮ እስከመጣበት ጊዜ ድረስ እርግጠኛ አልነበርኩ። የስሜትና የልብ መገጣጠም ይባላል፣ ምንም ልታደርጊው አትችይም። ግን እኮ አንተን አሳስበሃል አይደል እንዴ? አንቺ ተደስተሽ ከማየት የሚበልጥብኝ ነገር እንደሌለ ታውቂያለሽ ሲል እስካይ ተናገራት። በቀጥታ ዋናውን ነጥብ ትነግረኝ አለችው አሌክሳንድራ ብርጭቋን ጥብቅ አድርጋ በመኮሳተር። ወለላይ ሕይወትሽን እንዴት መምራት እንዳለብሽ ልነግርሽ አልቃጣም። ሆኖም ግን ትክክለኛውን የሰውየውን ገጽታ አታውቂም። እኛን ለመርዳት እንደመጣና ለእኛ ሲል የሕይወት መሥዋዕትነት የሚጠይቅ ኃላፊነትን እንደወሰደ አውቃለሁ። በኢንተል ትሬስ የተቀጠረ ተራ ነፍሰ ገዳይ አይደለም፣ የዓለማችን ጽናት ያለ ቆራጥ ሰው ነው። ኃላፊነቱን ለመወጣት አዎ፣ ያሳየው ቆራጥነትም ሆነ የሚስም መልከ መልካም በመሆኑ መማረኩን አልካድኩም። ግን ሰውየው ግን ምን